Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. J'espère que vous allez bien. Notre leçon d'aujourd'hui, c'est l'impératif présent. Li huwa l'amr. قبل ما نبداو, je dois vous expliquer les pronoms personnels. Comme vous voyez ici, les pronoms personnels اللي هما هادو. Je, tu, il sans S, يعني بلا S, elle sans S, nous, vous, il avec S et elle avec S. Donc, هنا قسمت هاد les pronoms personnels deux parties. La partie الأولى اللي فيها je, tu, il et elle, ou la partie الثانية اللي فيها nous, vous, il avec S, elle avec S. هاد il هاد S كتعني pluriel يعني الجمع. مفاهمين؟ بعض المرات كتسمعوا première personne de singulier, deuxième personne de pluriel. Donc voilà ce que je vais vous expliquer. Donc comme vous voyez ici, قسمت les pronoms personnels deux parties. La partie الأولى et la partie الثانية. La partie الأولى ديال singulier. Alors singulier, singulier, singulier. Je, tu, il sans S, elle sans S. هادو كاملين singulier. علاش اشنو سينغولي؟ سينغولي هو مفرد. بحال دابا هنايا جو شنو هي؟ انا واش مفرد ولا جماعه؟ انا مفرد يعني سينغولي. تو هي انت او لا انت يعني سينغولي مفرد. انت راه سينغولي ماشي بلوريال ماشي جمع. il حتى هي سينغولي. il هي هو. elle كتعني هي. هادو بربعه بهم سينغولي. ندوزو لهنا nous, vous, il avec S, elle avec S. nous هي نحن يعني جماعة بزاف يعني جمع pluriel. vous أنتم يعني جماعة pluriel. il avec S هم راه جماعة يعني الجمع pluriel هو الجمع. elle avec S يعني هن يعني هن راه جماعه. داكشي علاش درنا هنا دخلناها في البلوريال. دونك حدنا نو فو il avec S elle avec S دخلناهم في الجروب ديال بلوريال. جو tu il elle دخلناهم في سينغولي اللي هما مفرد. كنتمنى انه يكون مفهوم. دابا غندوزو لهاد بروميير بيرسون دوزيام بيرسون تروازيام بيرسون. هاد جو هي البروميير بيرسون. علاش؟ حيت هي الاولى في السينغولي. ها هي الاولى. جو هي الاولى درنا بروميير. تو راه هي الثانيه درنا دوزيام. il هي الثالثه درنا تروازيام. و ال حتى هي راه هي الثالثه درناها تروازيام. عندنا هنا نو هي الاولى كيف ما كتشوفوا هي الاولى في البلوريال. دونك داكشي علاش درنا بروميير بيرسون. فو هي الثانيه كيف كتشوفوا هي الثانيه في لا بارتي ديال بلوريال. داكشي علاش درنا دوزيام. il avec S هي تروازيام. داكشي علاش درنا تروازيام بيرسون. elle avec S حتى هي تروازيام. داكشي علاش درنا لها تروازيام بيرسون دو بلوريال. دونك اون فوا مثلا تسمع دوزيام بيرسون غادي تمشي غادي تفكر هاد لو طابلو هذا وغتفكر الدوزيام. يعني ها هو الدوزيام هذا هو الصف ديال الدوزيام. اما غتكون tu ولا غتكون vous. اما غتكون tu ولا غتكون vous. هنا ملي غادي يقول لك singulier يعني دوزيام بيرسون دو singulier غتفكر في هاد لا بارتي هادي ديال singulier. دونك دوزيام بيرسون دو singulier هي tu. كون قال لك دوزيام بيرسون دو بلوريال ماشي هي tu هي هادي هي vous لانها هي جات في الدوزيام بارتي في الدوزيام au pluriel. Donc كنتمنى انه يكون vous expliquer c'est quoi l'impératif présent. كيف قلت لكم l'impératif هو الامر. l'impératif كنستعملوه ملي كنبغيو نامروا شي حد. مثلا كنقول ليه attention يعني رد بالك او لا يعني sors خرج ولا دخل ولا كنعطي الامر. او لا conseil un conseil هو نصيحه. يعني هاد لامبيراتيف كيتستعمل في النصيحه وكيتستعمل في الامر وكيتستعمل في لانترديكسيون. يعني كتبغي تانتردي شي حاجه. انتردي هي
المنع يعني كتستعمل الامر المنع والنصيحه. بغيتي تامر شي واحد كتستعمل لامبيراتيف. في الفرنسي كتستعمل لامبيراتيف. الا بغيتي تعطي نصيحه لشي حد كتستعمل لامبيراتيف. الا بغيتي تمنع شي حد كتستعمل لامبيراتيف. دونك هنا كيف ما كتشوفوا لامبيراتيف فيه غير 3 ديال لي برونون بيرسونيل. فيه tu nous vous. فيه غير 3 tu nous vous وما كنستعملوش لي برونون بيرسونيل. بحال مثلا لو فيرب être هو سوا soyons soyez. مثلا بغيتي تامر شي حد غتقول ليه سوا برودون. يا بغيتي تحضرو يعني تقول ليه عندك رد البال سوا برودون. ما كتقولش ليه tu sois prudent ولا ما كنستعملوش لي برونون بيرسونيل. كنستعملو نيشان كنستعملو لو فيرب ان امبيراتيف بحال هنا sois prudent soyons prudents soyez prudents. Donc le verbe être à l'impératif خاصو يتحفظ ها هو soit soyons soyez. Le verbe avoir à l'impératif هو aille ayons ayez. Donc on passe au verbe de deuxième groupe qui se termine par er. Comme vous voyez ici, deuxième personne de singulier tu manges, première personne de singulier li hiya nous كنقولوا mangeons et deuxième personne de pluriel li hiya vous mangez. كيف قلت لكم ما كنستعملوش ها tu nous vous ديريكت كنقولوا mange mangeons manger مثلا mange la pomme mangeons la pomme manger. Donc voilà, vous voyez ce que je veux dire. La même chose ici, discuter discute discutons discuter. Mais là غايقول لك première personne de pluriel غتعرفها nous donc غتمشي ديريكت لهنا mangeons. غايقول لك deuxième personne de singulier اللي هي tu غتمشي ديريكت هنا mange et deuxième personne de pluriel vous ديريكت هنايا manger. Donc بحال لو بريزون دو لانديكاتيف ولكن الفرق اللي بيناتهم هو ان البريزون دو لانديكاتيف tu كنديرو اس. هنا في لامبيراتيف نو ما كنديروش اس كتبقى هكا mange mangeons manger. Maintenant on passe au verbe de deuxième groupe. Comme vous voyez, les verbes de deuxième groupe se terminent par ir comme accomplir choisir. Donc le deuxième personne de singulier lié tu accompli. Première personne de pluriel lié nous كنقولوا accomplissant. Deuxième personne de pluriel lié vous كنقولوا accomplissez. Choisir la même chose. Choisis, choisissons, choisissez. Donc accomplir il y a faire. Il y a فعل فعل. Choisir il y a فعل اختار. Donc maintenant on passe au verbe de troisième groupe. Par exemple, voir et aller. Aller غتقولوا لي كتسالي ب er déjà شرحت هذه. Le verbe aller هو من les verbes de troisième groupe. Même s'il se termine par er هو الوحيد اللي كيسالي ب er ou كيدخل مع les verbes de troisième groupe. Donc le verbe voir à l'impératif يعني في الأمر هو voir voyons voyez. voir هي رأى. Le verbe aller اللي هي ذهب في l'impératif va allons aller. Donc c'est très simple, il faut juste apprendre ça par cœur لأن la conjugaison هو الحفاظة. La conjugaison فيه الفهامة والحفاظة تعقل على شي حوايج وتحفظ شي حوايج. Donc c'est tout pour aujourd'hui, j'espère que vous avez compris la leçon et دعوة ديال آخر الفيديو الله يسهل عليكم ولا يعطي كل واحد منا وفي خاطره.